استغفر الله العظيم. دونك شكون اللي كيعندنا هنايا؟ انا عافاكم يدخل لابليكاسيون خلوني مثلا وادخل عندنا العيشة مسعود مسعود نعم السي. سبتكم واحد الدوكيمون في الواتساب ياك؟ شوف راه في داكشي اللي قلت دابا. دونك من بعد ما هنا دونك نشوفو الدوكيمون هو عندنا هنايا. Je vais partager avec vous le document que j'ai accès. Ok, je suis maintenant l'équipe de question a fait. Alors, on est donc à Allah. Donc, avant bien sûr qu'on va faire le cours de la science aujourd'hui, donc on va faire une petite visite qu'on a fait la dernière fois, donc la science dernière. On a parlé des éléments. Donc, quels sont les éléments qu'on a abordés? Quels sont les sujets qu'on a discutés la science dernière? Donc, on va faire un petit rappel à la science dernière. Donc, ce qui concerne la science, on a parlé à la des éléments suivants. La différence entre la communication écrite et entre la communication écrite et la communication orale. Déjà que nous, on a vu aussi autre chose. Donc on a la communication écrite et la communication orale. Donc ce sont deux types de communication entre la communication verbale. Entre la communication verbale. La différence qu'il y a orale, ça se base sur des mots, sur des voix, d'accord? La parole est vivante, ça veut dire quoi? Donc parce que la communication est spontanée, donc la parole elle est vivante, elle est inscrite dans le temps. Je te parle maintenant, tu vas me répondre maintenant, d'accord? Tu peux dire non, tu peux dire oui, tu peux être contre moi, tu peux être avec moi. C'est-à-dire c'est la communication verbale. La orale plutôt. La communication écrite, ça y est, orale, d'accord? C'est écrire la lettre, écrire l'email, écrire le message, écrire le journal, écrire le livre, écrire l'article, un peu court comme ça, d'accord? Donc c'est la feuille en général, ok? Alors, on va te donner un message. C'est un message document اللي انت غتقراه وغتفهم ولا ما تفهمش طون بروبليم. Pourquoi? Parce que ce qu'on appelle l'interactivité. Interactivité, donc quelque chose qui est interactif, ça veut dire quoi? يعني ما كاينش تفاعليه. Tu vas lire حاجه كتقراها مازال je vais t'envoyer un message sur WhatsApp ou un SMS ou un email ou tu peux m'expliquer ok mais مثلا imagine مثلا البارح كتبت التعليم قالت واحد البلاغ قالت لك احنا شنو درنا واش درنا دونك هذاك البلاغ هو عباره عن اش؟ عباره عن واحد الدوكيمون. هذا الدوكيمون كيكونسكري في اش؟ الدوكيمون ديال الكوميونيكاسيون بلاغ انونس يعني كومونيكي داكور كومونيكي دو بريس بلاغ صحفي اوكي. الوغ احنا عطينا ديال بيرسون داكور شدوا لنا تقراوها حتى هو تيكون ما قال السيد الوزير ولا الاخ اللي اسمه الوزير هو اللي اسمه بيان سور قال لي لا السيد الوزير انا ما نتفاهمش مع هادشي اللي كتقول. تبارك الله عليك ما شاء الله عليك السيد الوزير هادشي نتايا يعني كيشرفنا ما شاء الله عليك الفكره مزيانه
حتى واحد النقطه ديال بحال هكا بوغ كو مسيو مينيستر الى في واحد دوكيمون الى سيني لي انفويي انه اون دوا لابليكي نقول لا اننا نعرفوا المعلومه شنو دارت تما كاين لي بوان فينال داكور بوركوا الوغ هنا اون بو با دير وي بو با دير نو on va pas dire on va pas accepter ou on va accepter ce qui est fait est fait في الذات لا طلع وهذا هي السؤال. En fait, il y a la différence qui est là, surtout sur la communication écrite et la communication orale. Alors, maintenant, quand on va communiquer, d'accord, on communique bien sûr avec des choses. Soit on va communiquer avec des sentiments, ou là on va communiquer des faits, ou là on va communiquer des opinions. D'accord. Ça se voyait que une logique, le fait. واحد الحاجه اللي كتسمع من الكلمات انت لي زيكسبريسيون كونجيدي كتفهم بان انا جيت راكونتي واحد ليستوار نقول البارح كانوا دي جون كانوا غاديين يدخل واحد لا فواتور دخلت في واحد البوطون تاع الضوء جاو البوليس وهزوا الناس تما او لا هي لاكي تاع السلام وقعت واحد المواجهه دي بيرسون وقعت فيها واحد المواجهه خايبه وكانوا فيها شرعه تاع الجرحى شنو جبت لها سونتيمون نو شنو كنجبد لها صاف اوبينيون الراي تاعي نو انا جبت راكونت كيلكو شوز ولكن هذه الصوره هذه نعاود نديرها بطريقه اخرى باش نحدد فيها لوبينيون كنظن انا شي 4 اشخاص ولا 5 البارح في السلام ناضوا دابزوا واش بيناتهم شي حاجه واش الحوت ولا ازايد ولا مخدرات المهم ما كنظنش حاجه بحال هكا دونك ميم هيستوار واش تاعكونتي او ديبي كافي تاعكونتي ما تكون دو فيزيت انايا دي شوز اللي كيديروا انت بانه شي حاجه ديال اوبينيون داكا ميم هيستوار فوالا باغ سونتيمون فريمون شي حاجه اللي كتحس بالنفس انك تلقى اشخاص في العز نتاعنا وانت صايب بحال هكا تدفي دونك قلت لكم كتلقى اشخاص في العز تاع رمضان وكورونا والناس صايمين والاجواء الرمضانيه وفي الاخر كيدابزوا وشي بعض الاشخاص مساكن الزوم السبيطار شي نضرب وجهوشي دونك ميم ميستوار نفس القصه جبت لي راكونتي كانها في وكانها اوبينيون وكانها سونتيمون وانت مادموزيل مسيو tu peux comprendre تقدر تفهم باش كنهضر معاك انا واش بو في لا بلوبينيون ولا بلا سونتيمون دونك اكسكيوز موا
السلام عليكم. شوي désolé avec un tout petit problème technique مع الإخوة هنايا. Je suis obligé je vais aider un peu. Alors, je sais pas si on a dit que j'ai dit la dernière fois, par mon expression et les sentiments, on a dit l'opinion, on a dit l'effet d'habilité. Après, on a parlé les 80, les fameux 80, d'accord, les 80, quelque chose qui est très important. Et je vais vous poser une question. Shabab, je confie il a هذاك الفيتون ولا السيرين تاع المونتاليست. وي استاذ مازال ما دخلت ليه ميكان كاين في النية انني نبدا فيه. مازال ما بديت فيه ولكن غنبدا فيه ان شاء الله السيمانه الجايه. لا ماشي تبدا فيه، انا قلت لك تفرج حتى ولا جوج باش غتفهم. انا ما قلتلكش تفرج فيه ضيع حياتك سيدي. انا قلت لك انا شي حلقه ولا جوج باش تفهم جو باغ دو كوا كي كان دوك نو نسيت السيمانه اللي فاتت اللي قلتي لنا نهار الجمعه. Mais comme j'ai dit, c'est quelque chose qui est bien pour vous allez comprendre les 80 bien. Alors aujourd'hui, c'est la leçon, c'est le contenu d'aujourd'hui, d'accord. Notre objectif qu'on va faire avec les composants de la non-verbal. Les composants de non-verbal. Donc le non-verbal, bien sûr, c'est la communication non-verbale. Donc il y a la capacité verbale orale et écrite. Le non-verbal, sans oral écrit. Même l'oral, هو عبارة عن non-verbal. Même l'oral. Alors, il y a des signes qui sont non-verbal. عشان شنو ما دي سين كنديرو كنسمعوا لو الصوت، كنسمعوا دي مو، كنسمعوا اصوات عباره عن شي حاجه داكوغ اللي كتخرج من اللابوش اللي نورمالمون تنقول لا كومونيكاسيون فيربال، ولكن الكومونيكاسيون اللي هي اش اللي هي بطبيعه الحال سي اللي هي اورال مي باردون اللي هي نو فيربال. Alors les composants du non-verbal. Le langage non-verbal permet la communication entre personnes de langues différentes. Le rire et l'expression de la douleur sont des expressions non-verbales les plus universelles. Le langage non-verbal permet de quoi? On permet la communication entre des personnes. Et non, la communication non-verbale permet la communication entre personnes et de langues différentes. Ça veut dire communication verbale, ça ne te permet pas que tu vas parler avec toutes les langues. Mais la communication non verbale ou le non verbal, qui se fait les langues. يجي un chinois تقول لك انا جو فو مونجي هاد لي سين هاد الحاجه جو مونجي. يجي عندك واحد شينوا غيديرها لك، يجي عندك واحد جابوني، يجي عندك واحد روسي، يجي عندك واحد جو سي با كوا ان اكستراتيرستر غادي يجي وحده تقول لك انا مونجي بالاشاره راه غتفهموا. مي غتقول ليه شنو بغيتي تاكل، ايوا هنا بحال يهضر هنا. Pourquoi? Parce que on peut avoir des gestes qui sont universels. Les humains universels. Tout le monde sait. حركة ندير لك داك لو بوست نتاع لايك. Ça veut dire quoi? Tu es bien. حركة ندير لك داك ديال البوليس ولا ديال العسكر ولا جو سي با كو في الجبال اليد ما الجبال شنو عندها اللي هي برافو عليك اللي تبارك الله عليك اللي هي كونتي كوم سا اللي هي ما شاء الله اللي هي بحال كاين شي كتكون
غادي كتلاقى معك وكندير ندير شي دري بحال هكا كنضرب بحال هكا صافي ديال جوست اليوم يونيفرسال مي جوست اليوم يونيفرسال ولكن واخا كيخدم مجموعه ديال اش كيخدم مجموعه ديال الانتربريتاسيون التأويلات اي بارفو تأويلات اللي هي مختلفه وخايبه وخاطئه بيان سور في لا لونغاج دو نون فيربال كاين في مجموعه ديال لي زيليمون اون فا فوار ايسي جوست 4 éléments donc la première des choses c'est l'apparence d'accord c'est quoi l'apparence l'apparence c'est l'allure générale d'un individu l'allure d'accord اللي هي الهيئه d'accord alors هنايا تنقولوا les apparences l'apparence المظهر باش كتظهر الهيئه باش كتظهر الهيئه اللي هي جينيرال باش كيظهر الانسان داكور اللي هي كولومبو دي بروميي ليو اللي هي اول حاجه كنشوفوها عندنا كنشوفوا اننا نهضروا معاه داكور شخص مثلا عندنا لو فيتال لا كوافور عندنا لي زاكسيسوار داكور لو فيتمون البس كيلبس طريقه الحسنه لي زاكسيسوار مثلا انت غتلبس ليا واحد اليونيفورم وتبقى بيان كوافي بيان غازي وهز معاك انا غوجيست ولا كارتاب دونك سي tu pas stagiaire tu es directeur de là-bas un policier لابس الكسوه نتاعو دابا هو تاع البوليس هز معاه كيبيه ولا فورم ديال الكاسكيت هز معاه البنه هز معاه البيستولي هز معاه الكلاس سي كوا سون لي اكسيسوار دونك بلا ما نحتاج انا غادي نجي نقول شي انا بوليسي وكيما قلنا دابا خويا قرا انا قرا كيف تمشي للزوز كاع منا عندنا واحد البيستولي القرطاس ولا كاليبر تاعو شنو تاع 6 متر ولا مليمتر ولا كذا من هذا راه يفوق بالناس واحد الفاس الاقصى نصوبوا من البوليس تيرين ولا نصوبوا شي فرق لا ما يقول لك داك الشيء كيبو تشوفوا انت السلبيه صاحب درسا الزميل وتزل بوستان بوليسي ستان نوم دوغ شاف إذا باش تطبق القانون بيان سور خمسة القانون donc tu dois être puni alors la parole il y a la première chose qu'on communique il faut rappeler les 3 types démarches il faut rappeler les 3 types démarches c'est-à-dire l'apparence نتاعك mademoiselle monsieur c'est l'apparence نتاعك l'apparence نتاعك اللي هو ce que tu es habillé ce que tu mets شنو لابس d'accord la coiffure نتاعك كي دايره quoi d'autre les accessoires لابس en général le haut le bas le pantalon les baskets les chaussures les casquettes foulard اي حاجه لابسه d'accord donc شنو كتعطينا واحد ليماج عليك تعطينا اون ايماج داكور هاد ليماج هادي كنقسموا عندنا 3 تيب عندنا ليماج بروجيتي ليماج سويتي ليماج ريشو انت بوركوا تلبس داك اللبسه وما تلبسش واحد اللبسه هادي هكا انت بوركوا انك غادي تجي tu vas mettre واحد جو سي با كوا واحد اللبسه شيك كلاس شي حاجه اللي هي دو هوت غام شي حاجه اللي هي دو غروند فالور pourquoi tu vas la mettre علاش parce que عندك انت dans ta tête tu veux donner واحد l'apparence واحد المظهر وتنقولوا المظاهر الخداعه هذه نرجعوا عندها من بعد donc tu veux donner واحد l'apparence tu veux donner واحد l'image عليك انت en tant que personne باش l'autre شنو غيدير هو غادي ياخذ داك ليماج اللي عليك انت باش ما يقول واو ما شاء الله لبسه زوينه لا لباسه ولا لباس ولا فوالا ولا ان كيلكان فوالا عنده الفلوس ولا ان كيلكان مسكين بوفري ولا هذاك البوست نتاعو الفلاني اولا دونك سا في دير كوا دونك ليماج بروجيتي دو سوا انت ايش كيسكو tu veux que les gens pensent de toi كنقولوا بروجيتي بروجيكسيون مثلا تنقولوا on fait la data show on fait la projection sur le tableau donc data show on fait la projection donc شنو هي projection هي بروجيتي شي حاجه اللي انت كتعكس الاخر
داكشي اللي كيف الصوره انت اللي بغيتي تعكس عليك نتايا دو سوا ديال الانا. L'image souhaitée, c'est le colonne M donné. Son colonne M donné. Les gens, quand ils vont te voir, les apparences, les accessoires, ماشي اللبسه بطبيعه الحال. حنا قلنا اللباس مثلا سي جوست ان اكزومبل باش اننا اللي هو سي تري فاسيل تري كلير. مي عطينا واحد الحاجه داك القضيه تاع لاكوافور، داك التحسن انتم بيان سور راكم عارفين شنو قصد داك التحسن. خصك التحسن اللي هي عاديه نورمال ترونكيل، نو داك خطوط الطول، خطوط العرض، خطوط المكتب الوطني للخطوط السكه الحديديه، لوطوروج، الدوبل فوا اللي كيديروا الناس في الريوس نتاعهم داكا. بون بوركوا الا فيها سي لا كوافور، اما جبت حاجه من عندنا سي لا كوافور. فوالا كتخاف لابارونس، كتخاف لي انا مسيو سانسيرمون انا نقول لك انا تجي توقف عليا السلام عليكم وعليكم السلام ايطافي اي موفيز كوافور ودير لي تما كاين انايا الخطوط الطول والعرض ولا الخريطه نتاع مابس جوجل مابس في دماغك نقص من القيمه نتاعك نقول لك ديريكتومون. بوغ موا جو سوي كوز نقص من القيمه نتاعك. دونك واخا كنحترمهم ولكن غنقص من القيمه نتاعك. شوف انت النظره نتاعي اللي عندك انت غتنقص. بوركوا باسكو سا سيغنيفي كوا ça signifie quoi tu vas faire بحال هكاك. ça signifie quoi تبان لي انت نمشي انت tu fais comme si mais au moins ça signifie que je suis normal tranquille. رسم لي انا نسي 10 في الجهه اليسرى وعندك راغب علامه في الجهه اليمنى. mais c'est quoi ça? alors ça signifie quoi? tu donnes un message. alors le langage c'est la première communication non verbale, c'est la première communication entre les personnes. وقبل كاع ما نهضر معاك وغير غنشوف كان سي بون. مي سي بور مو تو سول مجموعه ديال الاشخاص كيشوفك كيحط في واحد الكاتيجوري ديال بنادم. راه واخا تكون ماشي غير قاري، واخا تكون طوب ديال القرايه، من القرايه مع الكومبورطمون الا ما كانوش غاديين مع بعضياتهم الله يخليها قرايه كاع. فهمنا؟ Donc ça veut dire quoi? Ça veut dire ce qui est à l'interne, qu'à connaissance, qu'à savoir, qu'à expérience, il faut qu'on va être visible à l'extérieur. Oui, quand tu es à l'intérieur, tu es bien, à l'extérieur, je ne vais pas te respecter, je vais te respecter, وغنهرب منك. إلا ما قدرتش عليك غنحتقرك. تفهمنا؟ Donc alors, maintenant quand tu vas faire de la coiffure, شنو هي l'image que tu veux donner du soi? Qu'est-ce que tu veux انت براسك شنو كتوهم راسك tu es? D'accord? L'image souhaitée, comment tu penses que les autres ils vont te voir? Comment les autres ils vont te voir? ما عرفتش j'ai essayé de faire une comparaison entre maintenant et notre époque. بلا سيرتي بلا ما نديرو حتى حنا مع ناس اخرين حتى حنا اللي كنا مي كاين كلكان باش دير تحسينه بحال هكاك سي فاشمون غراف. تي كلاسي في دي كريمينال مجرمين. ماشي نقولوا لا حقا شويه بعصر باش شمكان مجرم. الا درتي ان اوتر ايبوك درتي كوم سا تي كريمينال السلام عليكم. فين ما مشيتي شادينك البوليس ديت حدا البوليس شادين باسكو تي مشبوه. دابا ولا لا سوسيتي كلها عندنا مشبوهه. مي بون عطينا بزاف ديال الوقت على الكوافير. مي بون نكونتيني. مي اون جينيرال لابارونس هي داكشي اللي كيظهر مع عندك نتايا ماشي كافعال. نو ماشي كافعال. ماشي بحال كاين اللي كيظهر ملي كيصدر بعض الانسان كافعال وكاقوال. نو حنا كنقولوا داكشي نتايا ترونكيل لابس محسن قاعد غادي واقف غير داك الشوفه حنا اللي كنشوفو فيك. داكور؟ وماشي سولومون هذاكشي اللي بيطمو شنو لابس. تقدر تكون لابس واحد لو كوستار واحد الكومبلي ضربو ب50,000 درهم ارماني كومبلي يا سلام طب ديال الكلاس. ولكن انت الطريقه ديال الوقفه نتاعك في التران كما تيقولوا صافي دير كوا مليح يديك ومليح راسك وغادي معوج لياج ولكن تدخل في لاباوز. يكون ان ديريكتور نتاع شي ايطابليسمون ولا كنت ان ريسبونسابل ديال شي اداره ولا كنت ان باترون ديال اون انتربريز ولبس لي داك اللبسه بحال هكاك ويجي ليه عوج
نخلخ comme ça حتى حني pas te respecter. Pourquoi? Parce que ما بقاش في اللبسه. Non, قالت لا فورم اللي لابسه داك اللبسه، لا بيرسون اللي لابسه داك اللبسه. دونك حتى اللي كتدخل في لابارونس ديال لا بيرسون. دونك ليماج بروجيتي، ليماج سويتي هي الصوره اللي بغينا حنايا، اللي بغينا قلنا ايمي الناس غير يعطيوها علينا حنايا. ايوا شو هذاك لابس كومسا ولا غير اللي كومسا نحطوه حنا في هذا الكلاس بحال هكا، نحطوه نقولوا هذاك خينا لباس، هذاك خينا ما شاء الله فعال، هذاك خينا داكور. دونك سي ليماج كون سويت داكور. Et l'image reçue, celle qui est perçue par des autres, celle qui est perçue par des autres. Ok? بمعنى هذاك الشيء اللي انا بغيت نصدر، هذاك الشيء اللي بغيت نتمنى الناس نتمنى يوصلني انا، جو سويت نتمنى يوصلني ميساج غوشو سو كي لي زوتر بيرسو دو توا. دونك داك الاخر بحال كيشوفك لابس بحال هكاك، لابس بحال هكاك، كيس كيل بونس، كيس كيل دي، كيس كيل بيرسوفوا، شنو كيتلقى داكوغ، شنو كيتلقى من عند الاخرين، الصوره اللي كتلقى من عند الاخرين. مثلا نرجعوا عندنا هنا الكوافير توجور الفيتمون، اون ماتنو سي بور لي زاكسيسوار نيت. جو بارل ديال لي في، سورتو لي في في دي مارياج، سورتو دي في في دي مارياج، ولا دي فام في دي مارياج. كون يفون على في دي مارياج ما شاء الله لي كوافير كي دايرين، ما شاء الله التكاش كي دايرين، ما شاء الله لي بغاسلي ولي بيجو اون جينيرال كي دايرين، لي زاكسيسوار تو اي تري بوتي تري جولي. مادموزيل Allah yarhamik Loïc, pourquoi tu fais comme ça? Pourquoi? Parce que toi, tu veux communiquer un message que tu es. Tu veux communiquer un message que tu es. Tu es H. Tu es H. شغلك هذاك ما يمكنش نقول لك انايا داك الشيء اللي عندك انت في بالك انت، مي عندك واحد الحاجه، داك اللبسه وداك الشيء وداك الشيء كامل اللي مقادو مصوب. كون tu es parti dans un mariage pour que les autres ils vont te voir, qu'est-ce que tu veux toi qu'ils vont dire et qu'est-ce que tu souhaites que l'image qu'ils vont te donner. في الاخر شنو هي الصوره اللي عطاو؟ تقدر انت تيماجين ولا انت تيماجين بان راك انت راك توب، راك تشوي بيان، لكن الصورة اللي عطيك الآخر شي حاجة اللي قدحية لواحد الدرجة خايبة بزاف. Ça c'est l'apparence, la gestuelle. Maintenant c'est la gestuelle. Et la gestuelle c'est quoi? La gestuelle, j'aime le mot geste. Geste. C'est quelque chose qu'on fait. C'est quelque chose qu'on fait avec, bien sûr, notre corps. C'est un véritable paralangage. Véritable paralangage qui est un langage. Et tout ce qui est langue, j'aime l'aura, d'accord? Paralangage, يشبه اللغة، يشبه اللغة. نقولوا pharmacie, parapharmacie، شبه صيدلي، شبه طبي، d'accord? Donc paralangage qui accompagne le message verbal. Donc là maintenant moi quand je parle avec voilà, vous m'entendez juste le oral, la communication verbale, mais vous ne pouvez pas imaginer la communication verbale que je fais. Soit mes mains, soit ma tête, soit mon visage, soit. Mais c'est quelque chose qui accompagne le message verbal, d'accord? Il le complète. C'est pas il l'accompagne, il le complète. Parce que بحال كنقولوا accompagne يعني شي حاجة ترافق واحد الحاجة، كتماشى مع واحد الحاجة ولا كتعاونها، d'accord? Le complet ça veut dire que parfois كنقدروا نلقاو 80% تاع النو فيربال و 20% تاع الفيربال pour le message كيوصل à 100% clair. Le savoir, le décoder, c'est favoriser la communication. Le problème de la gestuelle, d'accord? Alors, si tu sais pas, d'accord? Si tu sais pas, bien sûr, décoder, je suis désolé, j'ai reçu des appels de la deuxième année, des invitations. Alors, j'ai dit, le gestuel, c'est quelque chose qui est bien, mais le problème, c'est quoi? C'est le savoir décoder. C'est savoir décoder. Je n'ai décoder. Donc, le geste, هو عبارة عن كود. وانت
دونك tu dois comprendre داك الكود اش كيعني ماشي ندير جيست وانت ما فاهموش ونقول لهم وصلت الميساج نو خاصني كون جو فير واحد لو جيست واحد الموفمون واحد لاكسيون داكور alors pour que je vais essayer de renforcer باش نقوي داك لو ميساج اللي هو فيربال نقوي نعاونو داكور مي خاصني نتاكد انا جو فيتر سور بان كو انت t'arrives à décoder فهمتي لو ميساج نتاعي سي فافوريزي لا كومونيكاسيون دونك هاد لوجيسيال il كيعاون كيعطي قيمه على لا كومونيكاسيون on distingue c'est pour cela 4 zones de communication donc في la communication on distingue on a 4 zones d'accord اشنو هما لي زون لا زون هي واحد الحلقه هي واحد حلقه واحد لا بول واحد المساحه d'accord chacun de nous عنده une zone chacun de nous عنده une zone d'accord وفي les zones il se divise عند 4 zones 4 zones la première saison intime la deuxième c'est personnel le troisième c'est social et quatrième c'est public d'accord هتقول لي واش شنو العلاقه بين لا زون بين جيستويال دونك ديرها سي غراس هذيك لا زون اللي كنعطيو حنايا on peut arriver à un niveau تاع لي جيست داكا مثلا عندك باغ اكزومبل كندير واحد لو جيست هو انك كتجي عند الشخص كتحاول تشد ايماجين افيك ما كتحاول تشد يدك وكدير حدا الطابوش بحال اللي بغيتي تهضر ليه في ودنيه داكا سا سي ان جيست جيسبر كو فوز افي ايماجيني ما يمكنش تشد يدك بحال اللي بغيتي تهضر ليه في الودن ديال الشخص بون انا ما كنعرفكش وما يمكنش دير داك لو جيست وتجيني ودير لي داك لو جيست بحال هكا داكوغ او لا انا كنعرفك ولكن بيني وبينك واحد لا ريلاسيون اللي هي بروفيسيونيل ديال لو طرافاي ما غاديش تجي ودير لي بحال هكا انا تنعرفك ولكن بيناتنا واحد لا ريلاسيون ديال لاميتيي ما يمكنش ندير بحال هكا انا كنعرفك tu es mon ami صاحبي ولا صاحبتي ولا خويا ولا اختي ولا ما فام ولا مون ماري ولا مي زونفون ولا une zone intime je peux faire comme ça veut dire quoi c'est pour ça que نقولوا اودي عندنا لي جيست على حسب لي بيرسون على حسب لا زون على حسب بحال نقولوا لا زون او فوالا فوا اش كتقصدوا بها دونك لا زون اللي هي intime un zone intime تنقولوا mon ami intime l'intime diali donc ça veut dire quoi intime c'est l'intimité ça veut dire quoi ça veut dire c'est le plus privé des privés c'est le plus privé des privés d'accord انك كتناقش مع اشخاص دي شوز اللي هما ça concerne personnellement نتايا بزاف دونك هاد لي بيرسون اللي هما انتيم شحال كاين من شخص عندك انتيم في تا في les personnes qui sont intimes que tu connais dans ta vie sur combien d'accord alors les personnes qui sont intimes dans ta vie راه بحال كنقولوا intime ça veut dire quoi ماشي واحد intime ولا وحده intime وانت لا ديستانس بينك وبينه كتصل حتى ل 15 سنتيمتر بيان سور هاد المسافه اللي كنعطيها دابا ياك راه ما خداماش في الحجر الصحي فهمنا حنا دابا ناخذوا المسافه ديال الحجر الصحي اللي هي الانتيم والبيرسونيل السوسيال بوبليك كلها 2 متر فهمنا في هذه المرحله هذه مي في الواقع نو دونك لا زون انتيم دي بيرسون اللي هما تري بروش دو توا يقدروا يوصلوا لعندك انت يقدروا يكونوا قاعدين حداك يقدر يهضر لك في ودنك يقدر يشدك يقدر يفا تو فير ان كان يقدر عندك يقدر مي المسافه كتراوح بين 15 حتى 45 سنتيمتر donc عندنا le temps de la confidence la confidentialité ça veut dire quoi la confidentialité c'est le secret confidentialité c'est le secret c'est quelque chose qui est secret déclaration ok donc alors le confidentiel سري يعني تقدر بينكم وبين شخص تكون بيناتكم واحد دي سكري ما كتكونش بينكم كلكم بحال مثلا دابا نتوما عندكم بيناتكم دي زامي كاين بيناتكم دي بتيت كليك بحال هكا كاين اشخاص كتقدر تهضر انت وياه في مجموعه تاع دي بتي شوز اللي ما كيخصوك في حياتك بزاف وبزاف كاين دي زوتر بيرسون كو نو الوغ هادوك الاشخاص اللي كتعطيهم دي شوز كي سون سكري دو توا سي سابيل لا زون انتيم لا زون بيرسونيل لا زون بيرسونيل دونك هي شخصيه داكوغ اللي
entre 45 cm tel 1m20. D'accord. شنو هي اللي كتدخل في هذه؟ كتدخل relation professionnelle، علاقات اللي هي مهنيه او لا relation amicale اللي وديه، جاي من امي صديق. D'accord, وديه، علاقات اللي هي وديه. ça veut dire quoi? Par exemple entre un stagiaire et un formateur, d'accord, on se parle بيناتنا واحد la distance, d'accord. Qu'il y ait des personnes, même, on peut se toucher, d'accord. Je peux même mettre ma main sur son épaule, ou là sur sa tête, ou là je peux le retirer sa main, d'accord. Qu'il y ait des personnes comme des stagiaires, et je parle garçon, et même on se touche pas, on parle entre nous, بيناتنا واحد 45, 1 mètre. Qu'il y ait des personnes entre nous 1 mètre, 2 mètres, 3 mètres. حيت خايف منك تشدوها تصلخوا حيت داير علاش. d'accord. Donc mais bon, alors la zone personnelle, il y a une zone, d'accord, que tu peux respirer fier tranquillement, bien sûr. La zone sociale, d'accord, il y a entre 1m20 à 3m50. المنطقة اللي هي اجتماعية. ça veut dire quoi? Ça veut dire marque la fonction de chacun. ça veut dire في la société، في المجتمع كتقدر تكون غادي دايز. داكور. كاين اشخاص اللي كتقدر تقايس انت وياه في بعض الاماكن، في بعض البلايص، مثلا في السوق، في الزحام، في دي مول. داكور. on peut se toucher، on peut même se frotter، واحد يدفع الاخر. داكور. مي في الزنقه كتحاول انك شكان. هنا عندنا في لافيل دو الداخله تبارك الله راه ماشي عندنا لا زون سوسيال، ما عندناش 3 متر، عندنا 7 متر لواحد تبارك الله. داكور. tu peux marcher et واحد ما يقيسك tranquille. mais dans des autres lieux، donc هاد لا زون سوسيال هادي كتقدر تولي متر 20 et ainsi de suite. mais المجتمع ما هو المجتمع. داكور. وحاب نقول ما هو المجتمع. كاين دي بيرسون كي سون جونتي، كاين دي بيرسون كي سون ميشون، qu'il y a des personnes qui sont bien, qu'il y a des personnes qui ne sont pas bien, bien sûr. Zone publique, d'accord. Il y a face à un public, c'est plus que 3,50 m. C'est plus que 3,50 m. Alors, mademoiselle, monsieur, في الكلاس كنديروا هاد لي 3 زون بزاف. Donc là, je parle en relation entre moi et vous, on fait les trois zones, bien sûr. Zone liée personnelle, zone sociale et zone liée publique. D'accord. Mais, il y a aussi des zones intimes entre certains stagiaires entre vous. D'accord. Il y a entre nous des secrets, des choses très importantes, je ne sais pas quoi. Mais, la relation liée en général dans la classe, c'est la zone liée publique. D'accord. C'est 3,50 m. متعقد ليك. Non, je pense que ça va rentrer. Bon, أنا صرت لي عليك قالوا لي يا سيدي الله يسخر. ديزولي. دونك لا زون بوبليك هي شنو هي؟ يعني بحال كنكون أنا واقف قدامكم في لا كلاس. D'accord. Le tableau, vous êtes mon public. Face à un public, je vais faire un cours. D'accord. Je vais faire un cours. Un cours. Et je vais parler avec des gens. D'accord. Donc, quand je vais parler avec des gens, donc ça s'appelle quoi? Ça s'appelle zone ليا عندنا public. Donc, quand je vais parler, الطريقة باش غنهضر والطريقة باش الصوت ولا لا توناليتي ولا لو ديبي كيختلف. انا هنايا زون انتيم 45 سنتيمتر ونبقى نهضر معاك بهذه الطريقه باش كنهضر دابا،
ولاباس راه ماشي غير شعطب غير قشره ديال الدماغ طرطق زون بيرسونيل وكذلك 45 سنتيمتر نبقى نهضر معاك بحال هكا تبغي الدبز واخا كتعرفني زون ليا سوسي العام 80 وكنهز في يدي ونتلاح ونمشي ضرواتك وجبد خينا هذا مالو الله يستر مي فوا كتكون عندنا زون بيبليك داكور اللي انت لا في كتكون بعيده 3 متر داكور خاصك تحرك droite à gauche pour que l'autre il va te voir. Parfois tu vas aller devant et arrière. خاصك نتا كيرتفع سيرتو سي وانا بيبليك راه بغيتناش مع ان ولا دو بيرسون هذا هضر مع 3 4 6 8 15 20 صف ديغيير وانت لو كنتي القدام راك غتسمعني ولكن هذاك اللي ديغيير الا ما درتش اوت فوا ما يسمعنيش كيسكو يفو فير دونك il faut mettre des conditions. On va la parler encore un peu plus d'accord في la partie باش غنهضروا في la prise de parole devant un public باش انا كيفاش غدير انك تهضر قدام واحد البوبليك bien sûr. Alors la gestuelle se manifeste par des postures. Donc نعاود نرجعوا عندنا هنايا قلنا الجستويال d'accord. Donc gestuelle se manifeste par les postures. شنو هي posture هي l'allure شنو هي l'allure هي l'apparence هي الهيئه ديال الجسد d'accord. Les arts du jasad. Celles-ci concernant la tête, le buste, le bassin, les jambes, les bras, les yeux, les doigts, le tout, le corps. D'accord. Donc on fait la gestuelle avec le corps en général. من الرأس الصدر الحوض les jambes, les bras, les tines. On peut faire des gestes partout. D'accord. Par nos gestes, nous nous exprimons et nous pouvons avoir un comportement de défense. Par nos gestes, nous exprimons et nous pouvons avoir un comportement de défense. D'accord? Ça veut dire quoi? Ça veut dire imagine un quelqu'un, Melou, vous voyez, il est face à toi, d'accord? Ou qui alors déjà انت بحال هكا تكون كتهضر مع الاشخاص هذه راح رد بالك d'accord. Les personnes à qui tu fais confiance كدير فيهم الثقه كتكون حاط يديك لتحت تلقى يديك تلقاهم. Les personnes que tu fais pas la confiance à 100% يعني نقدر نقولوا que tu fais la confiance à 50%. اش كتقدر دير؟ كتقدر مره كتهز واحد اليد دارت واحد اليد هازه لي بيرسون اللي ما كتكونش انت داير فيهم الثقه وكاين حتى تولي سيبسون ما كاين شي يقدر يوقع شي مشكل كيسكو تو فيه كتهضر انت مكروازي يديك شاد يديك جامعهم اولا شاد واحد اليد ندير نص وحده طاويه داكا وحده هزها الفوق اولا كتهضر واش تفتحوا داير بحال الشكل ديال السيركل قدام. بوركوا؟ باسكو انت كتهضر مع اشخاص tu fais pas confiance باسكو اقل الحركه هو سو ديفوند اقل الحركه هو فيها كوا هو سو ديفوند. ايماجين انت غادي بالزنقه وتلاقاك شي واحد بحال هكا وتيقول لك حاط يدي بحال هكا هسه الحاجه غادي يجي واحد 19 يحطك حدا عنقك ويقول لك ارا بوركوا باسكو انت tu parles avec un quelqu'un tu fais même pas les précautions تاعك مي ان quelqu'un que tu connais pas il vient pour te parler اقل ما اي حاجه ما نقولكش دير غاردا في ولا جو سي با كوا دير زيدك بحال هكا بحال اللي غتبوكسي ولا طاكي على راسك نو مي او موان يديك يكون مهزين واحد شويه داكا. لا بوزيسيون اللي غادي دير ما غاديش تبقى واقف رجليك مقادين الهيئه نتاعك مقاده داكا انت واقف برجليك واقف ايماجين راك واقف اوكي ماشي ما حدش رجل حدا رجل جون بري دو لوتر جون لي كولي راه هادي واخا تكون جو سي با كوا تكون عندك انت هو فرو الكونتاكت براسو ماشي عندك تنطق حدا في الكونتاكت راه ما داير والو داكا. بوركوا؟ باسكو الا كنتي جامع رجليك وكتوقف مع الشخص وداك الشخص ربما انت ما عارفوش كاع كامل راه غير غايتوشيك غطيح انت واقف وجامع رجليك بحال داير بالكم الرق ضارب بالكم بحال هكا واقف حق الحركه الرق غيدفعك تحتي داكا. ميم حتى كتكون ايكارتي لي جوب نتاعك واحد شويه كتكون فاتح رجليك واحد شويه حتى ديك فيها لو ريسك الي بيان باش توقف
D'accord? Mais face à quelqu'un que tu ne connais pas, c'est difficile, c'est un risque. Mais comme tu vas imaginer avec moi, la jambe de gauche للقدام ولا jambe ou le pied de droite بيناتهم واحد 15 à 20 cm 15 à 20 cm ماشي يقول لك ارجع لي على هكا دير 6 متر باغي تضرب ولا كذا نو غير واحد شويه الله 15 à 20 cm. OK? Donc et tu parles et واحد شويه dès que tu parles بحال اللي كتهضر le non verbal تاعك مي تي مان شنو بقى لك انا راك سي بون ما راه تشوف الشخص كتشد البنيه وكترجع للور اوب تشيغي ولا يروتشيغي ولا جو سي با كوا تايكواندو ولا موندوليو جو سي با كوا اش من ارم ارسيو كتلعب. Alors, ça veut dire quoi? Donc, sache quand tu deviens donc la gestuelle, donc il peut avoir un comportement de défense, il peut nous aider pour qu'on va se défendre. Bien sûr, c'est pas la communication, mais même le cas d'une agression. Les modificateurs, oui, c'est ça. Donc, les modificateurs mimiques, les modificateurs modifiés, d'accord? Et شنو هي الميميك؟ الميميك أي حاجة اللي تنقولوا كتجي des sons, d'accord? Des sons, ok? C'est l'ensemble d'expressions du visage. C'est l'ensemble des expressions du visage. حاجة نقول دابا imagine شي واحد نسى شي حاجة وهو قاعد في كرسي وهو على طبلة قل ما أي حاجة يقول اوتوماتيكمون وراه شاد داير يدو شاد بها راسو داكور انت tu dis بين راه يفونس. ما محتاجش تكون عالم من العلماء الكبار باش انك تقول راه يبونس فريمون راه سي تو سامبلومون tu fais comme ça tu penses. OK mais داك les mimiques داك الاصوات مع l'expression du visage on peut révéler les expressions d'émotion. Donc من خلال les mimiques ولا les modificateurs on va connaître si tu es content, si tu as la joie, si tu es surpris مصدوم ولا مفاجئ, si tu es le dégoût مشمئز ولا شي حاجه اللي تديغوت, التريستيس الحزن, لا كولير معصب, لا بور الخوف, من خلال اش؟ من خلال هذوك الاصوات ومن خلال ليكسبريسيون ديال لو فيزاج نتاعك بيان سور. زائد دي زوتر شوز اللي حنا غنشوفهم على سويس باذن الله, وما حنا on va aller voir les émotions ou autre chose. Alors les rituels mademoiselle monsieur, il s'agit des pratiques sociales habituelles que l'on relève dans la situation courante. On distingue le plus souvent le rituel de salutation, de séparation, de remerciement, de présentation. Le rituel c'est quelque chose بحال نقولوا التقاليد, بحال نقولوا الاعراف, بحال نقولوا العادات. Alors le rituel بالضبط هي العادات. Ça veut dire quoi? Les choses que tu fais d'habitude. بحال كتلقى اشخاص كتقول لي السلام عليكم ولا صباح الخير, c'est salutation. Donc il s'agit des pratiques sociales ماشي انت اللي كديرها بوحدك. نو tu fais partie d'une société ديال واحد المجتمع que tu fais par habitude. شنو هي l'habitude؟ هي المداومه. شحال كديرها tu fais de l'habitude. كاين في les situations courantes, ça veut dire quoi? كتكون غادي كتلاقى الاشخاص كتقول ليه السلام عليكم, فقط تقول السلام عليكم كتلوح يديك انك تسلم. الوغ فيربال السلام عليكم, نو فيربال يديك. او ليله كمان بعيد كتقول لي تزيد كتسمع ولا كدير يدك حدا جبهتك بحال السلام ديال السالوتاسيون ديال الميليتير اولا tu fais واحد لو جيست اللي كتخاف لا سالوتاسيون, اولا كتزيد قدام تقول لي اوب هكا وتحطها فوق الصدر نتاعك لاباس بخير كوم سا. دونك جو بونس كو vous arrivez à m'imaginer, d'accord, صور هادشي اللي كنقول لكم. دونك سي كيلكو شوز كي اونتر في لا كومونيكاسيون نو فيربال, في لو فيربال دي جيست, مثلا في لا سالوتاسيون نقولوا مثلا لا سيباراسيون. أنا كنا غاديين أنا وياك وغادي نتفرقوا ما نهاريش بحال اللي تلاقينا السلام عليكم, السلام عليكم, أو ندير لك باي. شنو هي باي؟ علامة تاع يوب, عندك واحد العلامة تكون 5 الأصابع مطلوقين وكتمشي كدير يمين يسار,
دير معايا ديال بحالي داكور شد يديك هزها حطها فاس اتوا داكور ودير يمين يسار ليدك ça s'appelle باي c'est la séparation des remerciements présentation كلمات واضحة alors communiquer verbal et non verbal pour la communication soit réussite il faut qu'il y ait concordance entre le entre le message verbal et le non verbal pour que le message soit réussi, la communication soit réussite, il faut avoir une concordance. La concordance, il y a quoi? Il y a une relation homogène entre quoi? Entre le message verbal et le message non verbal. كيف ذلك? كيف ذلك? C'est très facile. Comment ça, c'est très facile? Ça veut dire, quand je vais te dire مثلا imagine معايا عندنا لو جيست باش نقول لك وقف الحركه باش نقول لك وقف هي عباره عن اش كنتلقى اليد القدام كنهز يدي من التحت للفوق هي وقف داكا وقف الوغ يوقف اوتوماتيكمون كتجيك للدماغ انت هكا ايماجين غندير الجيست نتاع وقف غندير الجيست نتاع وقف وغنقول لك قعد الجيست وقف ولغة والverbal قاعد assieds-toi lève-toi assieds-toi est-ce qu'ici il y a une concordance non la personne qu'est-ce qu'il va faire imagine tu es في الكلاس وقاعد وسط الصف يا اخي وانا جا عندك قلت لك فلان قلت لي وي واليد نتاعي كتبين بانه وقف والاغا نتاعي تبين بانه قاعد تنقول لك وقف فازي وقف لا باردون فازي قعد يلا قعد يديك كتقول وقف وما بوش كتقول قاعد شنو غتتبع نتايا دونك الا سمعتيني غتقول قعد ولا ما سمعتينيش غتقول وقف ولا سمعتيني وشفتيني كنقول قعد وتندير بيدي وقف اش غدير نتا ما قاعد ما واقف ça veut dire quoi donc c'est pas une concordance alors pour que ça va la communication تكون مزيانه خاصنا حنا تكون عندنا une concordance واحد la relation homogène entre tout ce qui est verbal et tout ce qui est non verbal bien sûr récapitulatif donc داكشي اللي شفنا عندنا هنا récapitulatif on peut ajouter عليه autre chose عندنا le visage exprime des émotions le visage on va exprimer des émotions أحاسيس كنعبروا عليها à l'extérieur كتبان à l'extérieur عندنا on peut exprimer des émotions non plus que des émotions حنا المغاربه تبارك الله on est des meilleurs في لو تو داكا يقدر يبين لك 777 وجه الناس اللي عندهم المشاش اللي عندهم 7 ديال الوجوه ولا اخرين عندهم 10 ديال الوجوه فعندنا ما شاء الله تبارك الله تبارك الله تبارك الله تبارك الله واحد العدد اللي هو ما شاء الله لا يستهان به من الوجوه ليس رحمه من الله سبحانه وتعالى alors joie tristesse هنا colère surpris peur mépris هنا الخوف هنا تخوف داكور لو ديغو شي حاجه ما عاجبكش لانتيغي الاهتمام لا ديتيرميناسيون كيلكان كي ديتيرميناسيون يعني في الكونفيونس اون سوا عندنا لا كونفيونس اون سوا لانكيتود الشك ممكن نعرفوا هادشي من خلال بيان سور لي اكسبرسيون دو فيزاج le regard c'est quoi c'est le mouvement des yeux et les yeux là c'est difficile que tu vas les maîtriser les yeux c'est difficile que tu vas les maîtriser c'est quelque chose qu'on ne peut pas maîtriser oui دابا غنتحداك غنقول لك انت بحال كتمشي كتكون قاعد كتبغي تنوض كتقول بسم الله وكتنوض وانت داير في دماغك بان راك غتمشي لا كويزين غتمشي تما ولا غتمشي تما كتقول للدماغ تاعك بان راك غادي الدماغ تاعك كيعطي لك امر اللي عندك باش انت كتقلب على الصنداله واحده مقلوبه واحده مقاده وكدير بحال هكا تبقى غادي والدماغ تاعك كيعطي نتاك الرجل تاعك تمشي توصل للبلاصه داكا دابا عطي لي الامر انت في الدماغ دابا انت عطي الامر اللي عندك ما ترمش فهمتي
عطي انت دابا الامر اللي عندك ما تحركش فازي ديرها يلا بدأ من دابا نديرها وانت تتحبس وقولها لي مع العلم انني غتحبس دابا بوركوا باسكو لو روغار سي كيلكو شوز qu'on peut pas vraiment on veut le maîtriser ou c'est quelque chose là c'est très grave c'est très grave mais on peut le faire c'est pas facile c'est pas difficile mais c'est difficile pour beaucoup la majorité bien sûr d'accord وإلا جينا نشوفوا الله سبحانه وتعالى في القرآن عندنا مجموعة تاع الآيات اللي كتهضر على اش على غض البصر على غض البصر داكا ماشي غض البصر على ما هو حرام ماشي داك هو الموضوع تاعنا نو باش نبين لك بان الله سبحانه وتعالى يعلم بان النظر ولا البصر يعني من النعم اللي عطاها الانسان وشي حاجه اللي الانسان ما كيقدرش انه يتحكم في واحد الدرجه اللي هي كبيره سي بوغ سولا كل مره كيذكروا بايات باش انه ايفا اشنو خاصو يدير يغض البصر حنا ما كنهضرش على ما هو حرام حنا كنقولوا غير بان البصر خاصك تقاتل باش انك تتحكم فيه ou c'est quelque chose qui est difficile bien sûr même si les yeux sont le miroir de l'âme les yeux تعتبر le miroir de l'âme شنو الميغوار هي المرآة l'âme شنو هي l'âme هو الروح alors عندك bien sûr excusez-moi les yeux le regard c'est l'âme c'est le miroir de l'âme donc كيعكس شنو كيعكس الروح ديال الانسان داكور ما العلم ان شنو هي الروح وكيف ذلك الروح وشنو معنى الروح وشنو الله يعلم الا الله داكور مي او كنشوفوك كنقولوا عندك واحد الروح خفيفه عندك واحد الروح ثقيله عندك واحد كنقولوا مي elle révèle la vérité de la personne d'accord la vérité de la personne elle reflète شنو هي refléter لا elle révèle اللي هي كتعكس la vérité هي الشخص الحقيقه ديال الشخص d'accord ça veut dire quoi واش كيكذب واش ما كيكذبش واش il est sincère واش شي واحد خايف شي واحد ما خايفش شي واحد عنده لا كونفيونس شي واحد il aime quelque chose il aime pas mais كتعطينا la vérité de la personne les pupilles l'intensité donc شنو ما les pupilles d'accord بالعربيه je sais pas comment je vais dire les pupilles il y en a des gens l'intensité qui utilisent le regard de façon كبيره ومزيانه il y en a des gens qui n'arrivent plus à faire l'intensité هي الكثافه d'accord وهنا les pupilles les abandonnés les perdus الاشخاص اللي ما كيعرفوش يتحكموا في لي روغار تاعهم بواحد الدرجه كبيره les mouvements involontaires sont les plus révélateurs في الروغار شنو بغينا نشوف فيه وحبس النور الوغ داك لي موفمون اللي هما انفولونتير نتاعك اللي انت ما كتحكمش فيهم اللي كنتو tu peux pas les contrôler هما لي بلو ريفيلاتور هما لي بلوز امبورطون هما لي بلو انتريسون هما اللي كيعطيونا لا فيريتي ديالك هما اللي كيعطيونا لا فيريتي ديالك الحاجه بوركوا باسكو هنا انت ما قدرتيش تتحكم فيهم او باغ هكاك كوم سا شنو وقع لك على وليتي انت كتبين داكشي اللي كاين عندك لداخل نتاعك نتايا بغيتي ولا كرهتي بوركوا باسكو تا في دي موفمون اللي هما كومون يسون اللي هما انفولونتير L'insistance du regard définit la relation de pouvoir, le degré de la sympathie. L'insistance, insister هو التأكيد. L'insistance هو التركيز du regard. Quelqu'un qui va te regarder d'une façon concentrée, qui chauffe, d'accord? Donc, pourquoi? Parce qu'il veut établir une relation de pouvoir. Ça dépend. Imagine دابا بوليسي شدك بوليسي داير انت شي حاجه شدك كيهضر معاك تيقول لك شنو سميتك
كيشوف السماء يقول لك واش انت اللي درتي هذه الجريمه، انت كيشوف دروات كوش شحال يعني بيان سور تقول ليه ماشي انا اللي درتها، اتخرج فين انت يعني داكور. مي هو سي كي فيغ لو كونترير مع الوقفه اجي الشريف هنايا وكيشوف فيك ولا في واحد السين تاع سون فيزاج عندك داك مجمم الي انيرفي الي اون كولير، راه كاع الي اون كولير مي في سومبلون كيمثل داكور. بوركوا باسكو سون ميتي il l'oblige à faire comme ça. توقف عليك الشريف اجي هنايا فقنا سيدي انت درتي بحال هكا، انا نقول لك انت هو كيشوف فيك انت اش كتولي كدير انت هنايا. دونك هو كيمارس عليك واحد السلطه، انت واش كيخلق السلطه شي حاجه اللي خايبه. انا ما كرهتش انا يوقف يضربك ديريكت، ما كاين لا جا الشريف لا هو درتي علاش مع الوقت مع الضربه ما نجمع معاك شوف بحال دوك المخازنين مساكن اللي جراو عليهم على حسب داك البروج دار داك الفضيحه. مي بون الوغ جيتي لو روغار اما باش كيعطيك il va établir une relation de pouvoir ديال واحد السلطه كيفرض عليك واحد اخر، ولا دوغري دو سومباتي. دوغري دو سومباتي شنو هي سومباتي؟ ماشي هي لومباتي. سومباتي ان quelqu'un qui est sympa, un quelqu'un qui est gentil, d'accord. Je sais pas quoi, tu aimes quelque chose, tu commences à le regarder, شي حاجه. Le regard fouillant absent. Le regard fouillant absent. شنو هي fouillant؟ qui fuit. اما يفوي كيقلب على شي حاجه بحال شي شفار، غادي هو كيقلب هكا على شي هبزه، او لا يفوي يبرون لا فويت. انت كتهضر مع الشخص وهو كيحاول يهرب عينيه هكا، بحال اللي كنقولوا كتدخل عند باك جي واحد الوقيته مع جو سي با شي ساعه في الليل كيجي كيشدك تيقول لك شوف فيا وقول لي فين كنتي. كيفاش؟ انا قلت لك شوف فيا وقول لي فين كنتي، على اساس حنايا كنا هما والدينا وحنايا اللي والدين دابا ديال الابناء نتاعنا كبرنا بداك الشوف فيا وقول لي فين كنتي. انت بيان سور ما كتقدرش تشوف الوالد ولا الوالده داكور، كتحشم شويه كتحترم شويه، كتهضر وانت يعني كتهربهم تيقول لك لا كتكذب، كتقول والله ان شاء الله والد ما تنكذب، راه انا كنت تما تيقول لك انا كتهرب عينيك. بما حنا عندنا داك القضيه نتاع الصدق ولا من غير الصدق، الا كانوا عينيك تيهربوا داكا. دابا كيجي باك لعندنا كيقول لك فين كنتي، شوف فيا وفين كنتي وقول لي فين كنتي. انت ماشي كتشوف فيه، تتخرج فيه عينيك وكتقول له كنت عند صاحبي في الدار كنراجع، وانت القرايه 15 ما دخلتي ليها وخرج فيه عينيك. Ça y arrive bien sûr, de temps en temps. Alors, le regard fuyant absent, إما أنه تتهرب d'accord أو لا ما كاينش كاع. donc fuyant كيتهرب absent متغيب d'accord. السلام عليكم. la nixité, le manque d'intérêt. un quelqu'un اللي كيتهرب من أنه هو يشوف فيك d'accord ça signifie quoi؟ il est embarrassé. شنو هي embarrassé؟ l'embarras بأنه هو il est gêné. gêné un quelqu'un qui est gêné شي واحد ما مرتاحش داكا، شي واحد ما مرتاح اللي با دون سا بو، ما حسش بالراحه مع شي واحد داكا. لا نيكسيتي بحال الخوف بحال التردد بحال التخوف داكا. لو مونك دانتيغي عدم الاهتمام. الا كنت كتهضر مع الشخص وهو داكا لو روغار نتاعو كيتهرب منك ولا غائب، كتعرف ان الشخص هذا اما متخوف ولا ما حاملش داكشي اللي كتقول ليه نتايا. بيان سور الا با دانتيغي داكا سي لو روغار. عندنا لا كينيستيزي. لا كينيستيزي داكا او موفمون دو كور. دونك شنو هي لا كينيستيزي؟ لا كينيستيزي هي ديجا هي واحد لو مو اللي هو ما كانش في لا كومونيكاسيون، ما بداش في الكومونيكاسيون او ديبي داكا، بدا في لو دومين ديال الميديكال ديال لا سونتي داكا. لا كينيستيزي هي الترويض، شي حاجه اللي عندها علاقه بالترويض، عندها شي حاجه علاقه بالجسد نتاع داكا. دونك الو ايفا كنقولوا كينيستيزي عندها الترويض عندها الجسد، عندها لو موفمون ديال لوكا. Le mouvement ديال le corps et la kinesthésie. Ok. La signification des gestes, le langage corporel varie selon les cultures et les sociétés. La signification des gestes. Chaque geste a une signification. En fait, la signification des gestes, ما يمكنش ندير واحد الجست اللي هو موحد في العالم كامل. كاين فريمون عندنا عندنا بيان سور دي جست اللي هما موحدين، بحال مثلا دابا داك الصاليو ديال البوليس ولا ديال الميليتير اون جينيرال، مع الوقفه مع بالكم مع الرق مع السالو.
Tout le monde est comprend c'est quoi ça, c'est universel. Ça veut dire quoi? Ça veut dire c'est le respect, c'est salut. Ok? نقدر نديرها انا جو بو فير داك السين بحال هكا باش نقصد شي حاجه واحده اخرى الوغ هو عنده ان سونس اللي هو يونيفرسيل مي انا اما دو ما كوميونيتي انا مثلا بيني وبين جو سي با كوا المجتمع الصغير ديالي اللي هو القسم تاعنا اجونس دو فواياج او ولا دو ممكن حنا ندير واحد لو جيست ونعطيو واحد المعنى نبقاو خدامين به حنايا بيان سور داكا الوغ لو جيست عندهم دي سينيفيكاسيون دونك بحال كنقولوا لي جيست لا جيستيو سي كوا سي اللونغاج اللي هو كوربوريل جاي من لو كور جسدي داكا كوربوريل فاري سولو لي كولتور كل ثقافه عندها الجيست نتاعها وكل ثقافه وكل مجتمع عنده لو جيست نتاعو اللي هو بيان سور بطبيعه الحال حنا عندنا مجموعه تاع لي جيست اللي حنايا اللي كنخصوا بها المغاربه داكا بينها اول حاجه هاودني منك داكو حنا تبارك الله لي ماروكان بوحدنا اللي كنقول هاودني منك عندنا ها هي فيك ودير صبعك في اللسان ودير علامه في الحد ها هي فيك داكا اولا تشد اللحيه تاع كل وجهك وتجبدو من تحت تقول واخا كنت نشدك دونك صافي دابا سون دي جيست اللي هما marocain, c'est beau, c'est joli. D'accord? Donc, les signes ont une valeur et sont intentionnels. Donc, les signes, أي signe كدير عنده واحد القيمة. Il عنده intentionnel. شنو هي intentionnel؟ جاي من intention. شنو هي intention؟ هي النوايا، هي النية، l'intention ديال la personne. D'accord? Donc, أي signe كديرها، les signes شنو هي؟ هما les gestes. D'accord? أي علامة كديرها عندها واحد القيمة. هذاك القيمة خاصك. Le problème هذاك الآخر il va la décoder. Si je vais faire أنا واحد le geste ولا واحد signe وأنت tu l'as pas décodé وخاصك tu vas la décoder وعندك القدرة الجسدية والعقلية pour que tu vas la décoder و tu l'as pas décodé. ما شاء الله. D'accord? مثلا ان كيلكان وصل القسم il parle وكتقول ليه فلان وكيسكت وتيزيد واحد شويه تيبدا كيهضر عاوتاني واش دابا بحال نقول لك انا يا فلان راه فيها مجموعه ديال الحوايج فلان سكت الا ما غاديش تسكت راه غادي نجي نخرجك من داك الشجره وإلا ما كفاكش الشجره راه غادي نخرجك من داك الباب راه غادي نشدك اليوم راه غادي نضرب لك داك العيد من الله اعلم شنو هما لي زيكسبرسيون اللي تيخرجوا داكا ملي كتقول لي انت فلان وتيسكت واحد الثواني قليله وكيعاود كيرجع وانا عقلتك شويه صاحبي بالله راه داك القضيه نتاع فلان راه هي سكت اولا تي فا ريغاردي لا بيرسون باش يسكت وكتشوف فيه وكيبقى كيهضر بحال كيقول لك كتقول واش ما فهمتينيش كنت ما قلتي والو واش ما سمعتيش راك ما قلتي والو وراه جي بارل افيك مي زيو اش سي جي بارل افيك مي زيو راه سي مون كور راه سي مون روغار سا في دير كوا ولا فيرم وسد سكت ان اكزومبل بيان سور كتذكروا به الايام الخوالق الحسن دونك لي جيست سون ديمونستراتيف pas toujours délibérés ponctuant le discours manifestant la nervosité. Donc les gestes, ils sont démonstratifs. On va faire la démonstration. Qu'est-ce que la démonstration? La démonstration, l'arabe, je ne sais pas. Démonstration. Ok. مثلا دابا هذوك اللي مثلا شي وحدين كيبغيو يوريك شي حاجه كيجرب لك شي حاجه اوكي مثلا دابا تيقول كان تيقول لك شوف عرفتي كيفاش غادي دير باش تصوب هذه خاصك دير هكا وهكا الوغ شنو غادي دير خاصك تشد هذه ودير هذه ودير هذه دونك كيسكو جي اسي دو فير انايا جي في لا ديمونستراسيون مثلا دوك لي سيت انترنت ولا داك لي شين في يوتيوب ولا جو سي با كوا دوك لي فيديو اللي كيقول لك غتصوب هذيك غتصوب هذه سو سون دي فيديو ديال ديمونستراسيون Ce sont des vidéos de la démonstration. حتى تصوب نتايا تصدق لك لا ديمونستراسيون اللي شتي نتايا تصدق لك القضيه داكور دونك لي جيست سون ديمونستراتيف داكور ديمونستراتيف كيبينوا لنا واحد الحاجه
كيبينوا لنا واحد الحاجه ils sont pas toujours délibérés ils sont pas toujours délibérés ça veut dire quoi délibéré قصدوا بها ناس سبونتاني كي عندنا مجموعه تاع التاويلات ملي كنقصدوا بها ناس سبونتاني ديجاجي افيا اليغا سوبل كنقصدوا بها ناس سبونتاني sont pas toujours spontanés هذوك لي جيست نتاعنا ماشي دائما عفويين كنديروا بهم شي حاجه باش نقصدوا حنا حوايج اخرين حنا كنديروا باش نقصدوا شي حاجه يعني لانتونسيون تاعنا بونكتيو لو ديسكور دونك ياكدوا لنا داك الحوار اللي كتقول داك الكلمات اللي كتقول اي بارفوا il manifeste la nervosité كتبين لك القلق ديال الشخص داكا alors ça c'est la kinesthésie عندنا la proximité d'accord اللي جايه من اش اللي جايه من la zone d'accord هي alors la zone c'est la proximité هي القرب ولا البعد من quelque chose d'accord القرب ولا البعد من quelque chose donc la proximité la zone donc le respect des espaces et des distances le respect des espaces et des distances شنو هي la zone هي واحد المنطقه شنو كيكون فيها كتكون عندنا فيها واحد الاسباس واحد المحيط واحد لا ديستونس واحد المساحه داكور وهاد لي زون هادو اش كيتسموا عندنا هاد لي زون كيتسموا عندنا لي زون فيتال اون زون فيتال هاد لي زون اللي شفنا عندنا هنايا كتسمى عندنا زون فيتال او لا لي زون افيك اس فيتو لي زون فيتو زون فيتو شنو هي دونك هي المنطقه الحيويه ديال الانسان فاش كيبغي يعيش الانسان نتاعو داكا ولا بروكسيميتي راه ميم ان انيمال حيوان راه تيديرها يا اخي مادموزيل ان انيمال ما ايماجين مثلا باغ اكزومبل عندنا ان شيان ولا ان شات كلبه ولا مشا عندها لي زونفون تاعها il vient juste d'accoucher وعندها لي زونفون تاعها وسير وصليهم ماشي ترسلهم تقرب المسافه راه سي autre chose pourquoi parce que elle fait quoi elle tu vas pas sa proximité نتاع ما تقدرش توصلهم نتايا elle détermine un espace واحد لا ديستونس ما تفوتهاش داكا ميم عندنا في لافوري في لاجانجل في الغابات كتلقى السبع ولا النمر ولا اي حيوان من الحيوانات كيحدد واحد المنطقه نتاعو غير كتدخل شي حيوان اخر المنطقه نتاعو كتنوض تما كيدير الروينه سي لانيمال اصاحبي دونك سافي دير كوا هاد لي زون راه ماشي حنا اللي خرجناهم ولا قريناهم ولا حنا اللي ابتكرناهم راه غاصب عند لي زانيمال تعلمنا منهم هادو ولا الانسان اللي بوست عند لي تيوري كومون فا فير سي كومون فير سا وخرجوا طبق على الانسان بيان سور دونك فهاد لا بروكسيميتي في لو ريسبي تاع ليسباس ولا لي ديستونس كي عندنا كتخ ديستونس اللي هي كتخ فرونتيير حدود داكا انتي بيرسونيل اللي هي سوسيال بوبليك اللي قلنا اكسبليكي تو تاع لي ديستونس فاريسيون لي كولتور من ثقافه لثقافه كيختلف عندنا هاد ليسباس بيان سور بوركوا باسكو imagine avec moi hier j'ai vu la vidéo d'accord faire la recherche ما عندهاش علاقه بالكور مي جو سي با j'ai vu في la Suisse des personnes d'accord تقريبا 100 الاشخاص 120 حتى 130 شخص d'accord شادين الصف باش يدخلوا واحد المكازا اسمعني شادين الصف باش يدخلوا لواحد المكازا وراكم عرفتوا سكي سباس دو لو موند اوجوردي اللي هي الكورونا فيروس اللي هي الكونفينمون واللي هي خاص شاكان دو نو خاصو يدير التباعد الاجتماعي لا ديستونس اللي هي سوسيال المسافه الاجتماعيه عطاني ابتسام ما تقربش عندي داكور الوغ ايماجين سويسرا تبارك الله داكور عندهم واحد 130 بيرسون واقفين كيسينوا شي حاجه كيسينوا الماكله وهادو بوفريه جيت ناس بوفريه كيسينوا مساعده الماكله ودايرين داك 130 شخص مقسمه على واحد الصف فيه كيلومتر ونص تقريبا كيلومتر ونص صافي ديال كوا وشحال بين الشخص والشخص فاش تبني ابارتومون فاش تبني عماره
بين الشخص والشخص وما يرضاش ماشي 160 تقريبا الماكسيموم 160 جو بونس 160 حنا عندنا 40 واحد في المارشي وما يمكنش تمشي بلا ما تزيد حتى 3 الناس في خطره انت غادي تزيد حتى 3 الناس واحد تحكم الله صافي دي اخويا يمين يسار داخل واحد داخل هذاك اللي قدام وداخل رجليك وسط رجليه تما كاين وهذاك اللي واحد دار بلوس كود لا دغوات وهذاك واحد اخر هادشي في كورونا مي بون سولون لا كيتشون سولون لا كيتشون ريسبكتي لا زون سوسيال سورتو في لا زون سوسيال اللي هي تقريبا بين 20 متر و 20 حتى بين متر و 20 حتى 3 متر و 50 سي لا زون سوسيال لا ديليميتاسيون et la défense de son territoire est un réflexe inné chez l'animal. La délimitation جايه من الليميت جايه من الحدود والحدود donc la délimitation c'est quelque chose bien sûr quoi qui est un réflexe شنو الريفلكس الذات الفعل اني فطري عند الحيوان ما قراش ما عمره ما مشاش استاذ الكوميونيكاسيون ما عندوش دراك ما عندوش استيعاب بصح الحواف الاعضاء نتاعهم الاطراف نتاعهم ما يقدروش يستيلو ولا يشدوا كتاب باش يقراو الديريكتوار مي سولون لا كالتور توجور داكور مي باش نختموا هاد لابارتي هادي هنايا مادموزيل مسيو كون كائن ما كنتي داكور كون كائن ما كنتي مي خاصك دير واحد لابول هي فقاعه داكور ربما راكم عارفين دوك الفقاعات نتاع البلاستيك اللي كيبقاو كيتمشاو فيها وما تيدوروا بحال الكره ديرها انت نيت ديرها داكور دير بحال هكا ولكن هذيك كاينه واقعيه موجوده ملموسه ديرها نتايا اوني طونك بيرسون شي حاجه في الخيال ما واضحاش ديرها نتايا غير في النسباس ديالك نتايا بلا ما يكون ملموس هكا صافي دير كوا انا جو في با مابروشي دو توا toi tu vas pas m'approcher de moi d'accord tu vas pas s'approcher de moi chacun de nous a un espace نتاعو bien sûr en respectant les lois intimes personnel social d'accord mais je parle surtout les mots professionnels surtout mots professionnels d'accord متر ديال اتساع عطيه للشخص الخدمه نتاعو vous êtes des femmes entre vous, ou des filles entre vous, ou des hommes entre vous, ou homme à femme, ou fille à garçon, peu n'importe. Il faut que tu vas mettre des distances. Parce que dans la distance, النهار كنعطيها لك انايا صعيب انت باش انك تجي تدخل عندها. انا حددت لك المترو ما توصلوش. اي بون مترو ما توصلوش. النهار غتوصل عندي شنو غندير؟ غنرجع للور انايا. نرجع خطوه للور باش نحب داك المترو باش نبين داك المترو ما توصلنيش وإلا زدتي عاوتاني نتايا اذا هنا شنو غندير انايا جو في فير لا ديفونس غادي نواجهك ياك لاباس باسكو الا عطيتي لواحد الشخص الا بقيتي غادي انت ما ديرش داك لا بول واشخاص بداو من 3 متر ونص ورجعوا ما هو سوسيال ورجعوا ما هو بيرسونيل ورجعوا وصلوا ما هو انتيم ايبا سي بون شحال من واحد انا راه خاص يكون واحد العدد اللي هو تري ليميتي جوج 3 ديال لي بيرسون اللي هما بيان سور لا فامي دو لا بيتيت فامي ديالك اللي غيوصلك لا زون انتيم داكور ما تخليش تو لي بيرسون tout le monde il va arriver ici c'est dangereux pour toi mademoiselle monsieur c'est très dangereux pour toi mademoiselle monsieur ok maintenant la paralinguistique هذه الكلمة on a vu tout à l'heure on a vu d'accord on a vu ici on a قلنا parapharmacie paralangage شيء لغة هذا شيء لغوي d'accord هنا عندنا paralinguistique linguistique هي
القواعد اللغويه داكوغ لانغويستيك نقولوا لانغويستيك فرونسي اللي كيهضر على لا فونيتيك على ليكسبريسيون لا كومبوزيسيون تاع اللونغ المهم كنابا الوغ باغ لانغويستيك الوغ الشبه اللغويه لا فورم دو لونغاج داكوغ لو ديبي لو طون لو ريتم لو تامبر دو فوا كتحدد سي لو نون فيربال اللي كانت عندنا اللغه لي مو لا لونغ اللي هي فيربال عندنا لو نون فيربال كيتخافي حتى هو باغ لانغويستيك حنا قلنا قبيله داكوغ طريقه باش كتهضر الديبي باش كتهضر لا توناليتي لو ريتم الزربه لو تامبر ديال لا فوا تاعك داك النبره داك البصمه تاع الصوت تاعك كتدخل حتى هي في لا كومونيكاسيون اللي هي اش اللي هي نون verbal. Non verbal, bien sûr. La personnalité de celui qui nous parle. La personnalité de celui qui nous parle. Timide, agressif, hostile, chaleureuse, froide, aimable. Donc la personnalité de la personne qui nous parle. C'est belle. من خلال الطاقه لانغويستيك نتاعو داك الاصوات اللي كيدير من خلال الطريقه اللي كذا اي كان كيتيميد تيهضر معاك وحشومي مسكين تيهضر معاك وحشومي باين كيتيميد ما وركش عليك ما نشوفش انا تيميد ونحقر عليك داك دونك كي كان اغريسيف تيهضر تقول لهم مالك دابا انا بحال هكا ويهز في يدي وقرب عندك ودخل براسو بحال هكا غادي يسبق راسو راه عادي وعادي تيهضر معاك داكا وعادي تيهضر معاك ولكن الهضره نتاعو هو زيديه في السماء وتيهضر وداخل راسو كيعوج فمو تيعوج في شنايفو ça se voit لا هو عنده لا بيرسوناليتي اغريسيف داكا مي هذاك الشيء ما دارش ليا انا راه شو اغريسيف ولكن ديجا الطريقه ديال لا فوا نتاعو ديال لي جيست نتاعو ديال غادي براسو جو سي با كوا دونك سي فيرب ان il est agressif او لا hostile او لا chaleureuse او لا دونك هادو انواع نتاع لي تيب نتاع لي بيرسوناليتي. La voix est révélatrice du sexe. Quel âge la position Léa sociale. La voix est révélatrice. Révélatrice reflète, révèle, le sexe de la personne. D'accord même que je voulais c'est qui parle avec moi maintenant, homme ou femme hein? Parce que la tonalité ou la voix ou le ton ou le débit de l'homme il est différent que la femme. Donc déjà من خلال الصوت on peut comprendre soit c'est homme soit c'est femme. تقول لي monsieur راه كاين un problème peut-être oui parce que maintenant on utilise l'internet ou le téléphone ou là qu'on va utiliser واحد القناه اللي ماشي face à face on peut se tromper de la voix de la personne. Oui c'est vrai c'est quelque chose اللي هو واضح سي كيكو شوز اللي هو واضح داكور وانت كاين عندك واحد لا سيتوياسيون باش انك تيفيتي انك تطيح في واحد لا سيتوياسيون اللي هي خايبه داكور الوغ بحال غنهضر معاك دابا انايا زيد التليفون جو سي با كوا غنهز التليفون بحال هكا شنو غيبان لي دابا قدامي عندي هنايا غتبان لي حليمه الو السلام عليكم وعليكم السلام وي مادموزيل سي بون جو كومبرون سي حليمه داكور غندير بحال هكا غيبان لي احمد الو احمد الصوت نتاع احمد تعرف مي كاين بارفوا اون بو avec le téléphone ou avec l'internet ou avec le réseau ou avec la communication ou avec n'importe quel moyen de communication je dis moyen de communication à part face à face on peut se tromper تاع la personne اللي كنهضروا معاها واش ام ولا فام داكور وإلا لقيتي بحال هكا مثلا كنتي نتايا بغيتي تعيط بوغ ريزيرفي او لا بغيتي تعيط لاش اونتربريز بوغ فيغ كيلكو شوز داكور ما باش تقولوش باش تقول مدام ولا مسيو باش كتقول فو. Je vous remercie. Je vous écoute. Est-ce que je peux vous poser une question? كتلوح داك فو بلا ما تقول لي داكور مسيو ولا داكور مدام كتحاول انك تستعمل الكلمات اللي كتكون فيهم الجمع ما هو جمع مذكر ما هو جمع مؤنث وذاك الجمع اللي يدير لا بوليتيس ومنها كتخرج من باب واسع بيان سور. دونك قلنا لا فوا ريفيلاتريس سوا ديال ام ولا فام ديال لاج
ان بوتي جامان مع ان فيو غادي تسمع الصوت نتا واحد الصوت صغير غتولي راه صغير، غتسمع الصوت الصغير غتولي راه صغير، راه صافي سي بون، راه سي با دو لا ماجي. داكوغ. لا بوزيسيون سوسيال، المكانه اللي هي اجتماعيه. الوغ ان مينيستر، سي ان مينيستر، شحال هادي هو مينيستر، شحال كيهضر معاك يقول لك حنا نديرو باش اننا نوصلوا لواحد الطاقه اللي هي استيعابيه باش اننا نقدروا نتغلبوا على الظروف اللي هي الراهنه. سي كوم سا لي مينيستر بارل، c'est comme ça. Il faut qu'il va parler comme ça parce que c'est un ministre. Sa position sociale. D'accord. Sa position sociale. عندك اجي انت فين غادي؟ اجي هنايا، اطلع تشاف فين انت جاي، اش كدير هنايا؟ اش هاد الساعه هادي؟ يلا طلع لداركم. جو بو با انا كبروفيسور انا نقول لك هاد اللونغاج بحال هكا. سي كوا؟ سي اللونغاج تاع ان بوليسيي. اللونغاج تاع البوليسي سي لا فوا ديال بوليسيي. غادي يجي يقول لك هنايا اجي نتاع كوس القسم الشريف هادو زوا قاعد هنايا، تحيد لي انت قاعد لي انت واقف لي هنايا، اجي انت هنايا شنو جاي؟ ما وليش انا شوي ان بروفيسور، شوي ديفيني كي شوي ديفيني كيلكان اللي هو كلتي نبارك في المحطه ولا جو سي با كوا ولا ما عرفتش. داكوغ. دونك الوغ لا فوا كتبين لنا لا بوزيسيون سوسيال، المكانه الاجتماعيه ديال الشخص. الوغ لا فوا اكستريم دي ايموسيون. La voix, elle exprime des émotions. كتبين لنا اش؟ كتبين لنا بعد ماشي بعد، كتبين لنا لي سونتيمون تاعنا. وشو هما لي زيموسيون؟ لي زيموسيون هما لي سونتيمون. شوف كو حنا شفنا قبل قلنا سونتيمون هي ان كيلكو شوز كي va être à l'intérieur de toi, tu le sens. داكوغ. وبا فورسيمون يقدر يخرج، يقدر ما يخرجش. داكوغ. Émotion ou un sentiment, il est extériorisé, qui est belle, d'accord. Alors, et la voix exprime les sentiments, surtout la voix, la tristesse, la colère, la nervosité, la joie. Alors, quand tu es en colère, quand tu es nerveux, la nerveuse, tu parles à peine. Tu payes quand tu es, ça se voit que tu es nerveux. لما نقول اجي باش دابا انت بحال هضرتي معايا بهذه الطريقه بحال هكا شي انيرفي، انا عاد انيرفيت كنكسر كاع. سي بون راه سي كلير، من خلال لا فوا، من خلال لي جيست، من خلال لو طون، لو تامبر، لو ريتم ديال الهضره، داكا، من خلال الكشكش اللي كتخرج لك من فمك، سا سو فوا بلا كنت شويه انيرفي بيان سور. خونا الحاله تاع انيرفوزيتي ولا لا ولا. Développer son acuité sensorielle. Développer son acuité sensorielle. Donc, l'acuité sensorielle, j'aime le sens, les sens. شو هما les sens؟ les sens هما الحواس. تنقول لو سونس دو كيلكو شوز هو المعنى ديال واحد الحاجه، هذه المعنى ديال واحد الحاجه، داكور. لو سونس كي تنقولوا لو سونس هو الاتجاه vers le sens ديال بيربندول ولا جو سي با كوا. الوغ عندك السونسوريال، لو سونس سونسوريال جاي من الحواس، داكور. الوغ ديفلوبي سون اكويتي سونسوريال، نقدروا نقولوا الاكويتي هي لا كاباسيتي، نقدروا نقولوا هي لا كومبيتونس، نقدروا نقولوا هما لي زاتو، الملكات، نقدروا نقولوا لي بريسبكتيف، داكور. يعني تطوير بحال المهارات، داكور، ديال اش؟ سونسوريال. شنو هما لي سونس؟ شنو هما لي سونس؟ شنو هما الحواس؟ الحواس شنو هاد؟ كاين عندنا لو توشي، كاين عندنا لا فيو، اللمس، البصر، عندنا لوي، السمع، عندنا لو غو هو الذوق، وعندنا لودوغا اللي هو الشم، داكا. ما غاديش تكون انت انيرفي ونقول لك باين شميتي كنت شويه انيرفي، اولا نقول لك عطيني يدك، عطيني نقيسك، ان شاء الله كنت شويه انيرفي. On peut pas faire comme ça يا كاع الشباب والشابات. Je peux pas. mais غنشوف بحال هكا نقول لك جو بونس
Tu es énervé. Et voilà, tu vas me voir que je suis énervé. Mais qu'est-ce que tu un énervé? D'accord? Tu ne peux pas toucher avec ta main que je suis énervé. Mais tu peux voir que je suis énervé. Tu peux voir que je suis énervé. Et même parfois, tu peux sentir que tu es énervé. Tu peux sentir que tu es énervé. Que je suis énervé. Un quelqu'un, imagine معايا, un quelqu'un اللي هو ivre. اللي هو سكران تيهضر داكوغ انت كتشم داك الريحه تاع داكشي اللي داير مسكين الله يعفو عليه داكوغ اوتوماتيكمون عندك واحد الفكره بان شنو الفرق بين كيلكان اون كولير ولا ان كيلكان نيرفو فما كاينش فرق واحد معصب ولا واحد مقلق مع واحد سكران ما كاينش فرق ما كاينش فرق علاش حيت بجوج بهم ما كيتحكموش في الكلمات اللي تيقولوا ما كيتحكموش في الاعصاب نتاعهم ما كيتحكموش في رياجهم غير هادو لا كولير لا نيرفوزيتي يقدروا يكونوا كيتحكموا في الجسد ديالهم هذاك اللي هو الكوليكس اللي هو سو لافلونس ديال الكول تاع الكحول يقدر يتحكم في راسو ولكن ما كيتحكمش في داكشي اللي تيقول بياتهم دونك سي بريسك لا ميم شوز alors être attentif perspicace et bien interpréter des codes. Être attentif. Tu vas faire la perception des choses. Tu as prévision des choses. Tu as ce qu'on va dire. D'accord? Interpréter. Ou décoder. بمعنى اش؟ يعني كما تنقولوا تغفل طارت عينيك وانت ما خصكش تغفل خصك تكون دائما اش؟ دائما en alerte. Mesurer le degré d'engagement de l'interlocuteur par le rapprochement, le regard, le sourire, le hochement de tête et les gestes de main. Mesurer le degré d'engagement de l'interlocuteur par le rapprochement. Par le rapprochement. Donc انت كتقيس درجه ديال الالتزام ديال الشخص معك نتايا عن طريق لو رابروشمون القرب نتاعو منك ولا البعد نتاعو صافي ديال كوا اي كيلكان انت خدام مثلا عندنا وسط القسم ما كانوا دابا نيت حنا كنمشيو للقسم دابا نيت ما كنشوفكمش داكا ملي انت كتحنا تاكد ليا بمعنى il y en a des gens qui ont l'intérêt, ils sont très intéressants ils trouvent que ça c'est très intéressant pour l'entendre, pour l'écouter. تبقى معاه كتبقى تاخذ شي كلمه يحاول يتقاتل داكوغ كاين بارفوا انا تنقول شي حاجه وكنتعطل فيها باش نلقى الحل نتاعها وكتلقى واحد اخر فيكم قالها ولكن بينو وبين راسو سي لا رابروشمون Alors là, je vais sur le rapprochement de mademoiselle, monsieur. D'accord? Vous trouvez que c'est très bien. Donc, un tel rapprochement, un tel le regard. أنا كنشرح أنت تتبع معايا. واش القسم مثلا؟ تتبع معايا كتشوف فيا. ممكن تقول لي أستاذ أنا راه حاط مجمع يديك وحاط في الطبلة وحاط راسك عليها تقول لي لا راه نتبع معاك. لا راه نتبع معاك. اش نتبع اش هو نتبع صافا اعانك الله السلام عليكم دونك انا نتبع شنو نتبع الحاج شوف فيا الله يرضي عليه شوف فيا الله يرضي عليه الشريف كنهضر معاه مسعود حتى لكم تولي ترد معايا البال مسعود يلا يا حليمه تقدي قاعدين مزيان شكون اخر كاين مولود par le rapprochement, le regard, le sourire, le hochement de tête. C'est quoi le hochement de tête? Le hochement de tête, c'est
يمين يسار أو لا devant derrière أو لا بعض المرة كتدور راسك من الدورة كاملة 360 درجة. les gestes des mains distinguer le vrai et le faux. Distinguer le vrai et le faux. Avec la communication, tu dois distinguer les gestes, ou les voix, ou les mimiques, ou le paralinguistique, ou les choses en général entre la communication non verbale. Donc tu vas distinguer ce qui est vrai, les kharj vrai, ou les kharj du faux, bien sûr. Donc, mademoiselle, monsieur, c'est ce qu'on a pour cette science, Inch'Allah. C'est ce qu'on a pour cette science, Inch'Allah, bi'idhnillah. Donc, الحصة وصلت للنهاية نتاعها. Est-ce que vous avez des questions, mademoiselle, monsieur? Quelque chose que vous n'avez pas compris? Alhamdulillah. Donc, je pense que vous avez compris le tout. ما كاينش عندكم شي إشكال في شي حاجة. هادي نعمة من الله سبحانه وتعالى. D'accord. Donc, غادي نديرو l'absence. Je vais arrêter l'enregistrement.